تحریک لبیک۔ او کیڑھا، سݨو، کیڑھا حضرت امام حسین دی سیاست کرݨ والا ہے؟ او کیڑھا صحابہ دی سیاست کرݨ والا ہے؟ کیڑھا کریم آقا دی شریعت دے اتے سیاست کرݨ والا ہے؟ کیڑھا حضور دے دین کوں تخت تے لاوݨ واسطے تیار ہے؟ تساں مقابلہ خود کر گھنو اور پھر تساں دیکھ لوو۔ الحمدللہ رب العالمین، اللہ رسول دے فضل و کرم دے نال میں فون کیتا ہک بچے نوں، میں آکھیا سݨاؤ، میں تاں رفیق آباد دے نال چوہدری عبداللطیف صاحب دے پمپ دے اتے نماز پڑھدا پیاں، جلوس کتھے پہنچے؟ انہیں آکھیا الحمدللہ ٹرکو اڈے تے ساݙا جلوس مغرب دی نماز پڑھ رہیا ہے۔ میں کل نہ تے پرسوں دی ڳالھ ہے، کل نہ تے پرسوں، کل نہ تے پرسوں بہت بڑا مجمع ہئی، تقریباً 1.5 ایکڑ دے وچ مجمع ہئی۔ میں تقریر کریندا بیٹھا، ہک بندہ کھڑا تھی ڳئے، آہدے پیر صاحب موضوع دے مطابق ڳالھ کرو۔ میں کہا سر تساں ݙساؤ کیڑھی ڳالھ کراں؟ آہدے کوئی مسائل ݙساؤ۔ میں کہا ݙسیندا تاں بیٹھاں۔ میں آکھیا اوئے مارکا تساں ݙساؤ، تساں چاہندے ہو ساݙی اولاد نیک تھی ونڄے؟ کیا بات، کیا بات، واہ، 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 کیا بات۔ تساں چاہندے ہو ساݙی اولاد نیک تھی ونڄے؟ تساں چاہندے ہو تہاݙی اولاد والدین دی فرمانبردار بݨ ونڄے؟ تہاݙی اولاد عالم بݨ ونڄے؟ تساں چاہندے ہو تہاݙی اولاد دین دے اتے چلے؟ تساں چاہندے ہو تہاݙی اولاد تہاݙی فرمانبردار ہووے؟ سارے